یہی قومی تھو پروردگارن باز باز لوکن کیا اس وچھو تاریخ اسمنز کتھنسن کئی مصنفن کا نقط شکن جائے انمت کڑتن اور پتھل لکم تھے پھلو ان جائے چو صاحب صاحب اس رکند گمتن پھلو ان جائے چو صاحب صاحب انتنی نقط ونمتن رات اس چاسن تہنز محنت ایت پر چلن رات اس چتم اس ونیندر گسن ایت پر ٹھئی کہ کن جائے نیرنا کا نقط یدزن آ یوزن کمیس خلاف آئیس صاحب صاحبس خلاف آئس نوز بلا من ذالک تمن چاسن کامی یچی تمن محنت سوری تچین تمن چ کھن چن سوری لگن تت تمن چ محنت سوری لگن تت کہ کتنس گسی نوز بلا کتس آئس صاحب صاحبس خلاف کا نقط میلومت اس اور اس کھاڑو سو اور اس ونو فلن جائے چ صاحب صاحبن یہ غلطی کرمچن اور تم تم اچھالن سہ کتن اور ثابت دن کرتن نوز بلا من ذالک کہ یتھن چ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نوز بلا یتھن سن غلطی گمچن اوے کور میں پدمی لٹ سوری جمعہ تقریباً ات پٹھی تہ بروٹ کن یہ عرضن کہ مسلمان گیس ہوشیار آسن یت سلسلس مزن امس صاحب صبن ست محبت اور صاحب صبن ست محبت چو یہ ایمان اک حصہ اکن صاحب صبن سیرت بیان کرنن یہ ایمان اک حصہ اک یہ عبادتن اوے چھس بہ بار بار یہ کت کرن عرضن پنن اولادن تھو نظرن کیا سن اولاد چھا یمن چھا صاحب صبن محبتن شامن اس دسترخانس پڑن سو سری بوس چھ بہن دسترخانس پڑ شامنن امس چھ وچنن اما سنا میون نیچو یوزن چھ اما سنا یہ مہ کنس صاحب صبس خلاف ونن اما سنا اما کن جائیں کمٹ کرمس صاحب صبس خلاف نوز بلا من ذالکن